کھانا، روز ہر کہیں کھویندا، اڄ میں ایندے کول کھاساں۔ اڄ میں کھاساں ایندے کول روٹی، ہر کہیں کھویندا، اڄ میں کھاساں ایندے کول۔ اڄ میں۔ السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ آؤ ٻہو، ٻہو۔ آؤ ٻہو۔ آؤ ٻہو۔ کیا حال ہے بھائی جان؟ خدمت شدمت کروں؟ نڑتا ٻہو۔ ہاں، آیا، آیا تاں میں خدمت کروں۔ گزارا کر۔ اچھا، تے ہݨ میں کجھ پی لینا، چاہ گھناں نا۔ آؤ لالا، چاہ پیو، اے گھنو۔ روٹی ساݙے کول تاں نہیں چلدی وی۔ میں روٹی واسطے تاں آیا۔ چاہ پی تے کسے کو ست روٹی کھا۔ روٹی یار۔ یار، تیکوں روٹی کیویں کھواواں؟ آپ میں گھر مسیں روٹی کھانا، اڄ کل تیکوں پتہ اٹا مہانگا تھی ڳئے۔ ہاں۔ میں آپ انہوں نال میکوں مہمان سݙیا ہوا کہ توں میرے گھر آ صوبہ تے۔ میں اوکوں آکھیا اچھا ٹھیک ہے، ہݨ تیکوں روٹی نہ کھوا سڳدا، توں اپݨے گھر کھسے کھوائیں۔ ٹھیک ہے، ولا میں دے ویساں، ٹھیک ہے؟ میں آیا تاں میں روٹی۔ تے میں اپݨے گھر روٹی کھانا کھانا، توں اپݨے گھروں کھا، ٹھیک ہے؟ میں مہمان دے وینا، ول لیٹ تھیندا پیا، توں شام the time. اچھا، ولا میں دی نہیں۔ بس روٹی نہ کھاوݨا، چاہ پی لیساں۔ ولا کر آویں نا۔ الحمدللہ مہمان ٹر ڳئے۔ موت پیا دے جو کھاندا آیا تے روٹی کھاندا ہے۔ میں ہݨ وینا کہیں دے، اپݨے مہمان دے گھر وینا تے روٹی کھانا، ٹھیک ہے۔ ول چپ کرو، مہمان کوں اللہ بچاوے۔ ہݨ ݙیکھݨ وینا اے روٹی شوٹی کھانا مہمان۔ روزانہ ساݙے کولوں کھا ویندا ہے، ہݨ اساں ایندے کولوں کھانے آ ڄلوں۔ اوئے، اے تاں ہݨے ہک مہمان کوں ٹوراں، ٻئے ݙو چھٹے ہن۔ میں دروازہ بند کراں تے ملاں اڄ تاں روٹی ول اوکھی ہے۔ جیویں ٻاہر نکل آئے۔ گھر کوئی کائنی ودا۔ خطرہ ٻاہر پئے۔ آ با ٻاہر ٻاہندے ہیں۔ ہݨ کہیں ہلے تاں نکلسی۔ اے موتراݨا، اے تے تھئیں ٻہہ تھئے ہن، ہݨ میں کیئں نکلاں؟ اے ہݨ اساں نہیں سب چاہ نہ پلا، روٹی کھلا، فلاݨ ڈھینگ تے ڳچی چ لڳ ڳیا۔ اچھا، میں اے توݨی جے توݨی اے ٻیٹھے، میں اندر ٻیٹھا۔ اوئے ݙیکھݨا جی مہمان کول وینا، اے جے جو روزانہ کھا ویندا روٹی شوٹی، اللہ کرے خیر۔ چلو کوئی نہ کوئی کم کرینے آں۔ اپݨا والے کول روزانہ جے جو روٹی ساݙے کول کھا ویندے، اڄ میں کھانا ݙیکھݨا انہاں ڄلو آ ڳیا۔ اے ݙو پائن ہوئے، اے مہمان تاں نہیں بھاویں شاید۔ آؤ ݙیکھݨا، اچھا، چلو، اچھا، چلو، ٹھیک ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ اوئے حال ہے، کیویں آئے ٻیٹھے وے؟ بھائی، میں چاہ پاݨی پیوݨ آیا سے۔ چاہ پاݨی ݙیندا ہے، میں نکلے۔ نہیں یار، اوئے، مہمان سے نہیں آندا۔ اچھا، چلو ٹھیک ہے۔ او میاں۔ کھڑکا کھڑکا تھک آیا ہے۔ اچھا، ٻیٹھے ہیں، اڄ رات روٹی کھا کے ویسوں ایندے کولوں، کھڑو نا۔ چلو ݙیکھݨا ہے۔ تراݨے اڳے ہک کوں ٹوراں، ول ݙوجھا آ ڳئے، ݙو کٹھے آ ڳئے، ہݨ تریجھا آ ڳئے۔ میݙے گھروں اڄ اٹا مکاؤں، ہن متراݨے ککروں ہن میݙے نال۔ بس۔ اڄ تاں ملدی کش نہیں، اے ٻیٹھن، اچھا چوری چوری گھروں نکل وینداں، ٻاہروں کنڈا نیندا نکل ویساں۔ با اے ترائے اڄ میݙا جیڑھا اٹا ہے یکا کھاسن، میں دروازہ بند چا کرینداں۔ ٻیا ہور سݨاؤ۔ ایویں کروں۔ لیکن دروازہ، یار، میں تاں دروازہ ݙے کے مرو، اے تاں نکل ڳیا، کتھے ڳیا اے؟ پتہ نہیں۔ آ جا، ٻیٹھے ہیں، چلو، کوئی نہیں مسئلہ۔ خیر، اڄ گھر آسی، روٹی تاں کھا کے ایندے کول ویسوں۔ ہاں، ٹھیک ہے، اچھا، اوکے۔ یار، اے تاں شام توݨی جن نہیں چھڑیندے، میں ہک آئیڈیا سوچیا نا۔ تساں کیڑھا؟ میں جیڑھا میں توں پہلے پہلے چاہ پی ڳئے نا، تے اوں آکھیا میکوں روٹی کھوا۔ انہاں میں تریہاں تے آ چوتھے اتھاں ونڄ کے روٹی کھانا، اپݨی روٹی بچ ویسی۔ تے انہاں کوں ٻلہینا تے ول اوں پرائے گھر گھن ڄلساں تے ول جے کجھ تھیسی وتا بس۔ چلو، ٻیٹھے ہیں اساں۔ ہاں، تے ہݨ ٻیٹھے ہیں۔ جی، آ ڳیا، آ ڳیا، آ ڳیا، آ ڳیا۔ السلام علیکم۔ بڑا تاں ٻیٹھے ہیں۔ دماغ کے کرا، کیا حال ہے؟ کجھ کریں آ کے چاہ پاݨی والی۔ چاہ پاݨی والی؟ اچھا، روٹی مشکل تھیسی۔ ہݨ تاں چاہ پی لینے ہیں۔ تے میݙا ہک دوست ہے۔ اچھا۔ حفیظ خان، اوندے گھر وینے، اوندے کول روٹی پاݨی تاں کھویساں۔ اچھا، ڄلدے پئے آں۔ بسم اللہ کر کے خدمت چنڳی کریسوں۔ ہاں، اچھا۔ ٹھیک ہے، بسم اللہ۔ ساکوں روٹی شوٹی کھوا کے نہیں، اساں روٹی شوٹی کھاوݨی ہے، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں۔ ہاں بھائی، اصغر اوئے، اے بندہ نا، میں ایندے کول روٹی شوٹی کھاݨی ہے، کھڑا جی کو اتھاں بہت بݨے نے۔ ہاں۔ ڄلدے پئے آں، ڄلدے پئے آں۔ ایندا کتے ہی پیا اینوں دھیان کرائے۔ نہیں، نہیں، میں کتے شتے کول بچے پئے آں، کوئی مسئلہ نہیں۔ تے ہݨ بسم اللہ کر کے ڄلدے۔ اے اوندا نکا بھرا ودے۔ یار بندے آندے پئے نی، انہاں کول جان چھڑوانا تے ہݨ لالا میں آیا، ولا ول صحیح نہیں، بیٹھے رہوے نہیں تے۔ یار، تے ہݨ ڄلدے۔ میں ہکو میں نا، در کھڑکا نا، اچھا توں کھڑکا۔ توں در کھڑکا۔ اساں کھڑے۔ او آ جناب، کیا حال ہے؟ خیر ہے؟ اوئے آؤ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہے، آؤ نا۔ اساں وت ٻاہندے پئے ہیں، کوئی وت تیرے کول اساں آ کے صحبت ہے۔ ہاں۔ خدمت شدمت کرو۔ ٻاہندے پئے ہیں۔ خدمت شدمت کرو۔ ہاں۔ اچھا، توں ونڄ گوشت گھدی آ۔ ول میری سُݨ۔ ول جلدی۔ ول جلدی تو اساں کم کم بڑے کرݨے ہوندے۔ تیکوں پتہ ہے میری زمین ہے، اتنا ڈھیر سارے کم کرݨے ہوندے۔ میں یار دوستاں کوں نال لئی وداں۔ ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ سمجھ آ ڳئی نا؟ ہاں۔ گوشت گھدی آ، ٹھیک ہے۔ ول انہاں دی کوئی خدمت شدمت کرے، ٹھیک ہے؟ اچھا۔ توں آویں جلدی، لالا کوں آکھ۔ جلدی آویں۔ ہاں، لالا کوں آکھ ڳیا۔ اوئے اصغر، تے اڄ گوشت موشت گھن آسی، اڄ اساں کھاسوں، ڳالھ ہوئی سدھی۔ ہاں، گوشت انہاں کوں آکھاں میں۔ اونکوں پتہ ہی میں کن اچ کیڑھی ڳالھ کیتی ہے۔ ہاں۔ یار، تساں مہربانی کرو، تاں اوکھے سوکھے اتھاں گھن آیا۔ ہاں۔ ہیں، ݙیسی ہک ݙو ٻوٹی تے میں کانی ہک ݙو ݙیوے، ݙیوے سہی کہیں طریقے کھاوݨ۔ میں کوں پتہ چا کہے؟ میں کوں آکھا ہے، او ایندا نکا بھرا ہے، اینکوں کجھ نہ آکھا کرو۔ اینکوں آکھ۔ ہاں۔ اچھا، چلو، اساں ٻیٹھے ہیں، بھرا اے چھوٹا بھرا ہے، ہاں، اوندا بھرا ٻیٹھا، آخر تاں ولسی نہیں۔ ہاں۔ تے میری سُݨی، چلو، اچھا، ٹھیک ہے۔ نہیں، 3 گھنٹے تھی ڳئے ٻیٹھے ہیں۔ ہالے کانی آیا۔ ہالے نہیں آیا۔ اچھا۔ کوئی چکر کھیݙ دیا۔ ہاں، کھیݙ لالا، 2 منٹ صبر کرو، میں نہیں، میں نا چکر لئی آواں۔ تے ولا تھوڑی دیر توں میں ولا آواں۔ چکر لئی آواں۔ اچھا، ولے سہی توں، مت توں ہی نہ ولے واتی نہ کرے۔ ہاں یار، ہک ڳالھ ہی ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، اچھا، ٹھیک ہے۔ ولے اساں تے جو کھوندے ہیں، مرے میں تیرے واسطے اٹا پورا کیتا ہے، تے جو او خراب کیتی کھاݨی ہے۔ ہݨ میں کیا کراں، میں تے حصہ لئی کھڑا میں۔ بس ہݨ ٹھیک ہے۔ ہݨ میں اپݨے اپݨے گھر وینا۔ اپݨے گھر کتھے ڳئے؟ میں اپݨے ہݨ اے کھوا، اے پھر۔ اساں کنا کنے گھر ڳئے ہیں۔ جی نا۔ ہاں میاں، او۔ آئے تاں نہیں، او بھاویں حرامی ݙوہائیں مل ڳئے۔ ہاں۔ اچھا، سمدے پئے ہیں۔ چلو، سمو ہے اڄ۔ وت بھائی، او۔ اٹھی اوئے میاں۔ ہاں، لوئے آئے۔ کیا، اے 8 گھنٹے کھنوں میں نکلو، اتھی چوئے تاں آوندے نا، اپݨے اپݨے گھر ولو۔ اوکے۔ ہاں۔